بىسمىللاھىررەھمانىررەھىم. دەرسىمىزنىڭكى تېگىرى، شۇ يەردىن داۋام قىلىمىز. ئەل ئىستىغاسەتۇ دەيدۇ. ئىستىغاسە يەستەغىسۇ. ئىستىغاسە، مەسىلەن، ئۇنى قۇتۇلدۇرۇشنى تەلەپ قىلماق، بىز نېمە دەيمىز، پەرياد تەلەپ قىلماق دېگەندەك مەزمۇندا. مەسىلەن، ئىستىغاسە، ئۇنى قۇتقۇزۇشنى تەلەپ قىلىش، مەسىلەن، ھازىر بار يا بەزى خەلقئارا بەزى مەسىلىلەردە، ئىغاسەتۇل ئالەمىيە ئەل ئىنسانىيە، ئىغاسەتۇل ئالەمىيە ئەل ئىسلامىيە دېگەن ئوخشاش دۇنيا ئىنسان قۇتقۇزۇش جەمئىيىتى، دۇنيا ئىسلامىي ئىنسان قۇتقۇزۇش، ئىسلام قۇتقۇزۇش جەمئىيىتى دېگەن ئىستىغاسە ئاساسەن پەرياد تەلەپ قىلىش دېمەكچى. يەنى قۇتقۇزۇش دېگەندەك. مەسىلەن، ھەيئەتۇل ئىغاسەتۇل ئالەمىيە ئىسلامىيە دەپ بار. مىسىردا بىر جەمئىيەت بولغان ھەيئەتۇل ئىغاسەتۇل ئالەمىيە ئىسلامىيە. مۇسەننىپ دەيدۇ، إذا استغيث اسم منادى خفض باللام مفتوحا كيا لا المرتضى، وافتح مع المعطوف إن كررت يا، وفي سوى ذلك بالكسر ائتيا، ولام ما استغيث عاقبت ألف، ومثله اسم ذو تعجب ألف دەيدۇ. قاچانكى پەرياد تەلەپ قىلىنسا، بىر ئىسىم مۇناداغىچۇ پەرياد تەلەپ قىلىنسا، ۋاي، ما ئادەم مۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قېپتۇ، ئۆزىگە ئەمەس، باشقا بىر ئادەمگە. بىر ئىسىمكى نىدا قىلىنغان ئىسىمىمىزنى ئىستىغاسە قىلىنسا، زىر قىلىنىدۇ، بۇ ئىسىمنى لام بىلەن زىر قىلىنىدۇ. يا لەزەيدىن، مەسىلەن. ئەمما زەۋەر ئوقۇلغان ھالەتتە لام. لامنىڭ ئۆزى زەۋەر بولىدۇ. ئەمما ئۇ ئىسىمنىڭ ئۆزىچۇ، ئۆزى زىر بولىدۇ. يا لەل مۇرتەزا دېگەن ئوخشاش. ئەسلى سۆزچۇ يا لەل مۇرتەزايى دېمەكچىدە. بۇ قادىغا ئوخشاش. قادىمۇ، مەسىلەن، پىششىق ھالەتتە نېمە بىلەن ۋە زىرلىك ھالەتتە ئېراب مۇقەددەر بىلەن بولاتتى. زەۋەرلىك ھالەتچۇ ئېراب زاھىر بولاتتى. مەسىلەن، جائەنىل قادى ۋە رەئەيتۇل قادىيە ۋە مەرەرتۇ بىل قادى دېگەن ئوخشاش. ئىسىم مەقسۇر ۋە ئىسىم مەنقۇس دېگەن ئىككىگە بۆلۈنىدۇ بۇ. مەسىلەن، بۇ جائەنىل قادى دېگەندە ئەسلى قادىيۇ. مانا بۇنىڭدا نېمە بولدى؟ ئېراب مۇقەددەر بولدى. شەرتكە زاممە مۇقەددەر بولدى. چۈنكى ھەرپ ئىللەت بولغاچقا. ۋە رەئەيتۇل قادىيە. بۇنىڭدا ئېراب زاھىر بولدى. چۈنكى فەتھە ئەڭ يەڭگىل ھەرپ بولغاندىن كېيىن، يەڭگىل ھەرىكەت بولغاندىن كېيىن، گەرچە بۇ ئاجىز، كېسەل ھەرپنىڭ ئۈستىگە چىقسىمۇ كۆتۈرەلەيدىكەن-دە، بۇ يەڭگىل ھەرىكەتنى. شۇڭا بۇنىڭدا ئاشكارا بولدى. نەسب، يەنى زەۋەرلىك ھالەتتە. رەئەيتۇل قادىيە دېگەن. ۋە مەرەرتۇ بىل قادى دېگەننىڭ ئۆزىدە ئەسلى ۋە مەرەرتۇ بىل قادىيى دېمەكچىدە. يا كېسەل ھەرپ بولغاندىن كېيىن، ئۇ نېمە كەسرە ئېغىر ھەرىكەتنىڭ بىرسى، خۇددى زاممىغا ئوخشاش. ئۇ يەردە ھەم ئېراب مۇقەددەر بولماقچى ئىدى. ئەسلىسى قادىيى، ۋە مەرەرتۇ بىل قادىيى. ھەم بۇنىڭدىن مۇرتەزادىنچۇ يا لەل مۇرتەزىيى دېمەكچى دەيدۇ. يا لەل مۇرتەزايى. ھە؟ يا لەل مۇرتەزايى. يا لەل مۇرتەزا دەپ كېتىپ بۇنىڭدا. بۇ مۇرتەزا، ھەي مۇرتەزا خۇنغا دېگەندەك، مەسىلەن. بۇ مۇرتەزا، بۇ ئىسىم مۇنادا. بۇنى ئىستىغاسە قىلىنغان بىر ئىسىم بولدى. بۇنى لام بىلەن زىر قىلىنىدۇ. لەل مۇرتەزا دېگەن لام ئاز شۇ. لام بىلەن زىر ئوقۇلدى. مۇرتەزايى. ئەسلى شۇ زىر قىلىندى. ئەمما زەۋەر قىلىنغان ھالەتتە، زەۋەر ئوقۇلغان ھالەتتە، ئاي لامنى. لا لىل مۇرتەزايى ئەمەس، لا لەل مۇرتەزايى دەپ. لا يا لەل مۇرتەزا دەپ. ئاشۇ لامنى گېپى، لەل مۇرتەزادىكى لامنى گېپى. ئاشۇ لام بىلەن زەۋەر قىلغان ھالەتتە ئۇ لامنى. يەنى مەپتۇھ بولغان زەۋەرلىك لام بىلەنچۇ، بۇ ئىسىم مۇنادانىچۇ زىر قىلىنىدۇ دەيدۇ. قاچان بۇ ئىسىم مۇنادا ئىستىغاسە قىلىنسا. ئەمدى لېكىن نورمالدا ئۇندىن باشقا، مەسىلەن، يا لەزەيدىن يا لەزەيدىن لىئەمرىن دەپ. ھوي، ھەي زەيد ئاخۇن، ئەمر ئاخۇن ئۈچۈن دەپتۇ-دە، يا لەزەيدىن لىئەمرىن. ھەي زەيد ئاخۇن، ئەمر ئاخۇنغا قاراپ بېقىڭلار. بۇ ئەمر ياكى مۇنداق، مۇنداق بىر ھالاكەتكە چۈشۈپ قاپتۇ. يا مۇنداق بىر خىل قىيىن، بىر خىل كېسەل ياكى مۇنداق ئەھۋال كېلىپ قاپتۇ دېگەندەك. مانا مانىڭدا يا لەزەيدىن لىئەمرىن. بۇنىڭدا مۇستەغاسنى زىر قىلىندى-دە، لام مەپتۇھ بىلەن. ئاشۇندىن پەرياد تەلەپ قىلىنغان شەخسنىڭ ئۆزىنىچۇ زىرۇ قىلدى. يا لەزەيدىن دەپ زىر قىلىنىدۇ. مۇستەغاسنى لام مەپتۇھ بىلەن زىر قىلىنىدۇ. يا لەزەيدىن. ۋە جەر زىر قىلىنىدۇ. مۇستەغاس لەھنى ئېنىڭ ئۈچۈن پەرياد تەلەپ قىلغان. ئۆزى ئۈچۈن ئەمەس، بۇ باشقىلار، باشقا بىر ئادەم ئۈچۈن. ۋە زىر قىلىنىدۇ مۇستەغاس لەھنى لام مەكسۇر بىلەن. لىئەمرىن دېگەن ئوخشاش. يا لەزەيدىن لىئەمرىن. شۇ بۇنىڭ دەيدۇ. خوش. وافتح مع المعطوف إن كررت يا، وفي سوى ذلك بالكسر ائتيا. ئەمدى ئەگەر مۇستەغاسقا يەنە بىر مۇستەغاسنى ئەتىپ قىلىنىپ قېلىپ قالسا، قانداق قىلغىن؟ وافتح مع المعطوف إن كررت يا. زەۋەر ئوقۇغىن ئاشۇ لامنى مەتۇپ بىلەن. ئەگەر تەكرار قىلساڭچۇ، سەنچۇ نېمىنى؟ يانى. يا ھەرپۇن نىدانى سەن تەكرار قىلىپ قېلىپ قالساڭ، قانداق قىلغىن؟ بۇ لامنىچۇ مەتۇپ بىلەن بىللە زەۋەر ئوقۇغىن دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، يا لەزەيدىن ۋە يا لەئەمرىن لىبەكرىن. ئەي زەيد ئاخۇن ۋە يا ئەمر ئاخۇن، بەكرى ئاخۇنغا قاراپ قويايلى. بەكرى ئاخۇننىڭ ئەھۋالى مەيەردىن مەيەگە بولۇپ قاپتۇ. يا بەكرى ئاخۇن سەل كېتىپ قالغىلى تۇرۇپتۇ. بۇنى ئوڭشىپ قويايلى دېگەنگە ئوخشاش. يا لەزەيدىن ۋە يا لەئەمرىن لىبەكر. يەنى مۇشۇندىچۇ زەۋەر ئوقۇغىن ئاشۇ لامنى. زەۋەر ئوقۇغىن ۋە يا لەئەمرىن دەپ. قاچان ئەگەر تەكرار قىلىپ قالساڭ، يانى ۋە يا لەئەمرىن، يا لەزەيدىن ۋە يا لەئەمرىن دەپ. ئەگەردە ئۇ يا تەكرار تاپمىسا، ئۇنىڭ ھۆكمى باشقا. ئۇ ۋاقىت قانداق بولىدۇ؟ ئۇ لام زىر ئوقۇلۇپ قالىدۇ. شەرت يانىڭ يا ھەرپىدە تەكرار تېپىش لازىم. ئەگەر تەكرار قىلساڭ سەن يانى، ئۇ ۋاقىتتا قانداق قىلغىن؟ مۇشۇ لامنىڭ ئۆزىنى مەتۇپ بىلەن بىللە سەن زەۋەر قىلغىن دەيدۇ. يا لەزەيدىن ۋە يا لەئەمرىن. بۇنىڭ باشقىسىدا كەلتۈرگىن زىرنى. بۇنىڭ باشقىسى قايسى؟ ئاش يا تەكرار تاپمىغان ھالدا. يا ھەرپ نىدانى ئەگەر تەكرار تاپمىغاندا، ئۇ نېمىنىڭكى، ئۇ لامنىچۇ، ۋاقىتتا سەن زىر قىلىۋەرگىن، ئەكەلگىن، بۇنىڭ باشقىسىدا كەلتۈرگىن، ئېتيا دېگەن. بۇ ئەلىپ، ئۇنىڭدىمۇ ئەلىپ ئىشبا، شۇ بەيتنىڭ سەدرىنى توشقۇزۇش ئۈچۈن كەلتۈرگىن، كەسىرنى كەلتۈرگىن دەيدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، يا لەزەيدىن ۋە لىئەمرىن لىبەكرىن. مانا ما يا لەزەيدىن ۋە لىئەمرىن نۇقتە. لامنى زىر ئوقۇدۇق، زىرنى كەلتۈردۇق. چۈنكى بۇ يەردە يا تەكرار تاپمىغانلىقى ئۈچۈن. ئەگەر يا تەكرار تاپسىتى، يا لەزەيدىن ۋە يا لەئەمرىن لىبەكرىن دەيتتۇق. يا تەكرار تاپمىغاندىن كېيىن بۇ لامنىچۇ زەۋەر ئوقۇلىدۇ. نېمە قانداق قىلىدۇ؟ لامنى زىر ئوقۇلىدۇ دەيدۇ. ئاشۇنىڭ باشقىسىدا ئەپكەگەن، كەلتۈرگەن ياكى كەسىرنى كەلتۈرگەن، ئاشۇ لامنى كەسىر ئوقۇغىن دېمەكچى دەيدۇ. قانداقكى بۇ لامنىڭ كەسرىسى مۇستەغاسۇل لەھدە كەسىر بولغاندەك، لىبەكرىن دەپ كەسىرىدۇ، مۇستەغاسۇل لەھدە كەسىر بولغاندەك، مۇنىڭدىمۇچۇ قانداق قىلغان دېگەندە، بۇ مۇستەغاسنىڭ ئۆزىمۇ، مۇستەغاسنىڭ ئۆزىنىمۇ ئۇ ۋاقىتتا لام تەكرار تاپمىغاندىن كېيىن، ئۇنىمۇ يا تەكرار تاپمىغاندىن كېيىن، ئۇنى زىرۇ قىلغان دەيدۇ. بۇنىڭ ئۆزى، دېمەك، ۋۇجۇدنى تەلەپ قىلدى. وفي سوى ذلك بالكسر ائتيا. كەسرىنى ئەپ كەل دېگەن. بۇ ئەمر بولدى-دە بۇ. ولام ما استغيث عاقبت ألف ومثله اسم ذو تعجب ألف. ئەمدى ئىستىغاس قىلىنغان نەرسىنىڭ لېمى. ئىستىغاس قىلىنغان، ئۇنىڭدىن پەرياد تەلەپ قىلىنغان نەرسىنىڭ لېمىكى ئاقىبەت. يەنى دېمەكچى، ئۇ نېمە بولدى؟ ئاقىدىلا كەلدى، ئەلىپ بار. يەنى ئۇ لام ھەزىپ قىلىنىپ، ئاقىدىن ئېلىپ كەلدى دېمەكچى-دە. لام ھەزىپ قىلىنىپ كەتتى. ئىستىغاس قىلىنغان نەرسىنىڭ لېمى ھەزىپ قىلىنىپ كەتتى، لام كەتتى. لام كەتكەننىڭ ئورنىغىلا ئېلىپ كەلدى. ئىستىغاس قىلىنغان نەرسىنىڭ لېمى ئاقىدىلا كېلىدۇ بۇ. نېمىگە؟ بۇنىڭغا ئەلىپ نېمە بولۇپ كېلىدۇ؟ ئەلىپ ئورۇنباسار بولۇپ كېلىدۇ. يەنى دېمەكچى، بۇ لام ھەزىپ قىلىنىدۇ. لام ھەزىپ قىلىنىدۇ. بۇ لام ھەزىپ قىلىنغاندىن كېيىن، ئاش لامنىڭ بەدىلىدە ئەلىپ كېلىدۇ دېمەكچى. بۇ بەيتنىڭ مۇرادى شۇ. ولام ما استغيث عاقبت ألف دېگەننىڭ ئۆزى، بۇ لام ھەزىپ قىلىنىدۇ. مۇستىغاسنىڭ لېمى ئېلىۋېتىلىدۇ. بۇنىڭ ئاخىرى جاي ئېلىۋېتىلغان، ھەزىپ قىلىنغان لامدىن تەۋىزەن، يەنى ئۆتۈنۈلۈنغانلىق جەھىتىدىن ئېلىپ كەلتۈرۈلىدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، يا زەيدا لىئەمرىن دەپ. ئەسلى يا لەزەيدىن لىئەمرىن بولۇشى كېرەك. بۇ مۇستىغاسنىڭ لېمى بولۇشى كېرەكتى-دە، يا لەزەيدىن دەپ. مۇستىغاسۇل لەھنىڭ لېمى زۆرۈر لىئەمرىن دەپ. يا زەيدا لىئەمرىن. مۇستىغاسنىڭچۇ دېسە، بۇ لام زەۋەر بولماقچى. يا لەزەيدىن لىئەمرىن. زەيد نېمە؟ مۇستىغاس. بۇ ئەمرچۇ مۇستىغاسۇل لەھ. دېمەك، بۇ يەردە مەقسەت نەدە؟ زەيدتە. مۇشۇ مۇستىغاسنىڭ لېمىنى ھەزىپ قىلىنىدۇ. يا لەزەيدىندىكى لام ھەزىپ قىلىنىدۇ. ئۇنىڭ ئورنىدا ئۇنىڭغا تەۋىزەن نېمە كەلتۈرۈلىدۇ؟ ئۇنىڭ بەدىلىدە ئەلىپ كېلىدىكى، يا زەيدا لىئەمرىن دەپ. دالنىڭ ئاخىرىغا ئەلىپنى ئەكەلدۇق. نەدە كېلىپ قالدى بۇ ئەلىپ؟ ئاشۇ مۇستىغاسنىڭكى نېمىسى بولدى؟ لېمى بولدى. يا لەزەيدىن ئەسلى. مۇشۇ لامدىن تېگىشىۋالدۇق، ئۆتۈنۈۋالدۇق-دە. شۇنىڭ بەدىلىدە كەلدى. دېمەكچى، لام كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ بەدىلىدە ئەلىپ كېلىدۇ دېمەكچى. ئىستىغاس قىلىنغان نەرسىنىڭ لېمى. قانداق قىلىدۇ؟ ئۇنىڭغا تەقىب قىلىدۇ. يەنى ئۇنىڭغا ئاقىدىلا كېلىدۇ. ئاشۇ لامغا ئەلىپ ئاقىدىلا كېلىدۇ. يەنى شۇ، بۇ كېلىدۇ، لام كېلىدۇ، ئەلىپ كېلىدۇ دېمەكچى-دە گەپتە. يا زەيدا لىئەمرىن ئوخشاش. ومثله اسم ذو تعجب ألف. ئەمدى مۇشۇ نېمە ئوخشاش دېگەندە، مۇستىغاسقا ئوخشاشتۇر، مۇتەئەججەب مىنھۇ. بىر نەرسە، مەسىلەن، تەئەججۈپ قىلىنغان بولسا، ناھايىتى ھەيران قالغان مۇنداق نەرسە بولغان بولسا، مۇستىغاسقا ئوخشاشتۇر، مۇتەئەججەب مىنھۇ. ومثله دېگەن ئاش ئىستىغاس قىلىنغان نەرسىگە ئوخشاشتۇر، تەئەججۈپ قىلىنغاننىڭكى، تەئەججۈپ قىلغان نەرسىنىڭ ئىگىسى. بىر ئىسىمكى، تەئەججۈپنىڭ ئىگىسى بولغان ئىسىم. كى ئۇلىف. بۇمۇ ھەم مۇشۇنداق قىلىش ئۈچۈن كۆندۈرۈلدى، ئۇلىف. ئۇنس ئۇلپەت قىلىندى، كۆندۈرۈلدى دېمەكچى. ئاشۇ ئىستىغاس قىلىنغان نەرسىگە ئوخشاشتۇر، بىر ئىسىمكى تەئەججۈپنىڭ ئىگىسى بولغان ئىسىم ھەم بۇ ئىلپەت قىلىندى، يەنى كۆنۈلدى بۇنىڭغا. قانداق دېگەندە، مەسىلەن، يا لەلئەجەب. يا لەلئەجەب. بۇنى نېمە دەيدىكەن؟ يا ئەجەبا دەپ. خۇددى يا لەزەيدىندا، يا زەيدا دېگەنگە ئوخشاش. مۇشۇ مۇستاقاستىن ئەنە لام مەپتۇھنى ئېلىۋەتتۇق، ئېلىپ كەلدى. يا لەزەيدىن لىئەمرىندا لام مەپتۇھ، مۇستاقاستىن لام مەپتۇھنى ئېلىۋەتتۇق، ئاخىرغا ئېلىپ كەلدىكى، نېمە دېدۇق ئاخىرى؟ بۇنىڭ بىر تەۋىزدا ئېلىپ كېلىپ، يا زەيدا لىئەمرىن دەپ مانا دېگەن. ھەم بۇ نېمىدىمۇچۇ؟ تەئەججۈبنىڭ ئىگىسى بولغان نەرسىدىمۇچۇ دېگەندە، تەئەججۈبنىڭ ئىگىسى بولغان نەرسىنىڭ ئۆزىمۇ قانداق كېلىدۇ دېگەندە، شۇ ئىستىغاسە قىلىنغان نەرسىگە ئوخشاشتۇر. تەئەججۈبنىڭ ئىگىسى ئىسىمكى، تەئەججۈبنىڭ ئىگىسى بولغان ئىسىم. ۋە ھەم كۈنىدىكى ئىستىغاسە قىلىنغان نەرسىنىڭ ئۆزىمۇ مۇشۇ تەئەججۈبنىڭ ئىگىسى بولغان نەرسىنىڭ ئۆزىدە لام كېلىدۇ، ئۇنىڭ ئورنىدا ئەلىپ كېلىدۇ دەيدۇ. مەسىلەن، ھېلى دېگەندەك، يا لەلئەجەبى. لامنى ئەۋەتىپ لامنى نېمە دەيمىز؟ يا ئەجەبا دېگەن ئوخشاش دەيدۇ. بۇنىڭدىمۇ بۇ خىل ئىسىمدا قانداق بولىدۇ دېگەندە، ئەلىپ كېلىدۇ. ئەلىپچۇ شۇنىڭ تەقىب بولۇپ، ئارقىدىنلا كېلىدۇ. مۇشۇ مۇتەئەججىبۇن مىنھۇ بولغان ئىسىمدا، ئېنىڭدىن تەئەججۈب قىلىنغان ئىسىمنىڭ ئۆزىدە لامنىڭ ئورنىدا ئەلىپ كېلىدۇ. يا ئەجەبا لىزەيدىن. ئەسلى يا لەئەجەبىن لەزەيدىن دېمەكچى-دە. يا لەئەجەبىن. يا لام كەتتى، ئۇنىڭ ئورنىغا ئەلىپ قالدى. مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ دەيدۇ. تەئەججۈب مەنىسىنى ئۇقتۇرغان بىر نەرسە بولغان بولسا، مەسىلەن. ئىنشائاللا، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. كېيىنكى دەرسىمىز، ئاللا خالىسا، ئالدىمىزدا بولغان بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.